اور توں ڳئیں تاں حالت ایں تھئی ہے، نہ دھپ دے رہے نہ چھاں دے، ہیݨے ہاں دے۔ اساں نہ ڳئے چاتن چپ کر کے، چو طرفوں ویر جہاں دے، ہیݨے ہاں دے۔ او کوڑا ہے افنان توڑے، ہیں نوکر کرکدے کاں دے، ہیݨے ہاں دے۔ صدیاں توں جھل جھل مر ڳئے ہیں اساں میݨھے تیݙے ناں دے، ہیݨے ہاں دے۔ مہربانی۔ اور آیا کلھا ہاویں، ونڄݨا وی کلھا ہا، ادھے رستے دا کیوں ہم سفر چا بݨائی۔ کتنا تکلیفاں سہہ کے میکوں ڳالھا دل ݙیکھ سہی، کینجھے رستے تے وت آن کھڑائی۔ ساݙی عمراں دا پورھیا ایہا مونجھ ہے، جیرھی ہر چوک ہر موڑ تیں رڄ ہنڈائی۔ اللہ بندہ بݨایا ہا بندگی کیتے، میں حیاتی یکی تیݙے راہ تے ونڄائی۔ ہم سفر ساتھ سٹ کے روانہ تھیا، دن بدن میݙی حالت اڄڑدی ڳئی۔ مونجھ افنان رڄ رڄ ہنڈیندی رہی، اے حیاتی وی سائیں موئی وڳڑدی ڳئی۔